اے تساں تکنے پے او اس لاسٹ آلے پلر نی ٹاپ، اور تساں کی دسنے نا مقصد اے ہے کہ اے بالکل اپروں اوپن ہے۔ جس طرح کہ اتھا تکر تے جتنے وی پلر ہن، انہاں نے اوپر جیڑا چھت پئی وی ہے، اور اے پلر جیڑا وے بالکل اوپن ہے، اور اسے وجہ تو جیڑا بارش نا پانی اس نے اندر گیا ہوا ہے، اور او بارش نا پانی جیڑا انہاں ایگزٹ کیتا، اور اس نی ویڈیو جیڑی ہے نا او وائرل ہوئی ہے۔ انہاں تے جسٹ بیس نا کم شروع کیتا ہوا ہے۔ اے جیڑا پلر ہے، اے پہلے نا بنتے ہوا ہے۔ اج جیڑا راتاں نی بارش ہے اور نہ پچھو کہ اتھا جناب کیچڑ نی کیا کنڈیشن ہوسی، لیکن پھر بھی صورتحال جیڑی ہے نا، او میں تکساں کہ اس طرح تے تقریباً 8:15 بجے نا ٹائم ہویا ہوا ہے۔ اگر دنے جیڑا نا کوئی موسم بہتر ہویا تے کوشش کرساں جانے نی۔ سامنے تساں خوبصورت جا ویو تکنے پے ہو جناب، کھاڈی نا، نویں کھاڈی۔ پرانی کھاڈی دا تساں پتہ نہیں اتھا سی، او ویران ہوئی گئی ہے۔ ہن جناب نویں کھاڈی جیڑی ہے نا، او اس پاسا بنتی ہے سامنے، اور اس نا ویو تساں تکنے پے ہو کہ ماشاءاللہ بہت خوبصورت۔ بیس آلا جیڑا نا جالا او کمپلیٹ ہوئی چکیا، اور ٹاپ آلا جیڑا جالا نا او بننا سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ تے تکی سکنے تساں کہ اے جیڑی سائیڈ ہے اے وی مکمل ہوئی گئی ہے، اور اس سائیڈ وی جیڑا نا ٹاپ سارا بنی گیا ہوا ہے ادھروں وی۔ تے اے جیڑا وچلا حصہ نا اے گیپ رہی گیا ہوا ہے۔ صحیح گڈی جیڑی ہے نا سروس ہوئی رہی ہے، اے تکنے پے ہو۔ اے تو تے جناب اج ماشاءاللہ جمعے نا خوبصورت جا دن، اور گزشتہ رات تو جیڑا نا او بارش سٹارٹ ہوئی، اور تکن لگے ہوسو کہ بارش جیڑی ہے نا او اس لے وی سٹل ہون لگی ہوئی ہے۔ اے سکول ٹائم ہے اور میں بچیاں کی ڈراپ کیتا تاں میں سوچیا کہ کیاں نہ جناب تساں نال وی شیئر کراں کہ اج موسم جیڑا نا او ماشاءاللہ بہت خوبصورت ہوئی گیا ہوا ہے۔ گرمی جیڑی ہے نا او تاں تساں کی پتہ دیہاڑی جسلے دھپ ہونی ہے تاں گرمی ٹھیک ٹھاک ہوئی جانی ہے، لیکن الحمدللہ بارش نی وجہ تو جیڑا نا موسم تھوڑا فرق پئی جاسی۔ اس طرح تساں تکن لگے ہو ویو کوٹلی روڈ نا، کوٹلی روڈ F-1۔ اے سامنے تساں تکنے پے او F-1 آلا، PSO آلا پیٹرول سٹیشن۔ اج جیڑا وے او رٹھوعہ ہریام برج آلی سائیڈ اپر جیڑا نا صورتحال کافی خراب ہوسی، کیونکہ تساں رستے نی ویڈیو میں تساں کی تکائی ہے، اور اسے موسم نی وجہ تو تساں کی دسیا سی کہ جیڑا نا اساں کیا جا سفر کری کے تے اساں رٹھوعہ ہریام برج نے جیڑا نا ورکنگ سائیڈ اپر جانے ہاں۔ اور اج جیڑا راتاں نی بارش ہے اور نہ پچھو کہ اتھا جناب کیچڑ نی کیا کنڈیشن ہوسی، لیکن پھر بھی صورتحال جیڑی ہے نا او میں تکساں کہ اس طرح تے تقریباً 8:15 بجے نا ٹائم ہویا ہوا ہے۔ اگر دنے جیڑا نا کوئی موسم بہتر ہویا تے کوشش کرساں جانے نی، لیکن اگر نہ جائی سکے تاں پھر بھی جیڑا نا اج میں تساں نال جیڑا نا اس ٹاپک اپر جیڑا گل ہوسی، کیاں کہ تساں جیڑا نا کل تو اک تکن لگے ہو کہ ویڈیو جیڑی ہے نا بہوں وائرل ہوئی ہے، جس وچ پانی جناب کڈن لگے نا، اور اس وچ بڑے جیڑا نا الٹے سیدھے جیڑے نا لوگ کمنٹ بھی کرنے پے، اور جیڑا نا ٹائٹل بھی کچھ ایہا جے دین لگے ہوئے، تاں بڑے افسوس نی گل ہے۔ ویسے کل ہے تو جیڑا نا ماڑی ہر بندے نال ہی جیڑی ہے نا، جس کی آخنے نا فائٹ ہو رہی پئی ہے، کیاں کہ لوکاں کی سمجھ کونی اس چیزا نی۔ تے تساں کی پتہ ہی ہے کہ اتھا کوئی چیز جیڑی سوشل میڈیا پر ہے نا، او اسے طرح ہی جیڑا نا وائرل ہوئی جانی ہے، اور کوئی بھی بندہ اس کی جیڑا نا اے نہیں چیک کرنا کہ آخر اس نی ریزن کیا ہے یا اس کی سمجھ نہیں لگا، بس کاپی پیسٹ آلے۔ تساں کی پتہ نا کہ میڈیا نے اپر سب بندہ کاپی پیسٹ بیٹھیا ہونا ہے، بہت گھٹ بندے جیڑے نا او اتھینٹک خبر کی جیڑا نا او اگے پہنچانے۔ تے اسے طرح اے وی کاپی پیسٹ ہوئی خبر، جیڑے اتھا موجود سن بندے، انہاں کسا ویڈیو بنائی اور وائرل ہوئی گئی، اور کسے جناب انہاں کولوں وی نہیں پچھیا، اور کسے اس چیزا نی جیڑی ہے نا سیریسلی نہیں کسے جناب اس نی تحقیقات کیتی کہ آخر اے وجہ کیاں ہوئی ہے۔ سامنے تساں خوبصورت جا ویو تکنے پے ہو جناب، کھاڈی نا، نویں کھاڈی۔ پرانی کھاڈی دا تساں پتہ نہیں اتھا سی، او ویران ہوئی گئی ہے۔ ہن جناب نویں کھاڈی جیڑی ہے نا، او اس پاسا بنتی ہے سامنے، اور اس نا ویو تساں تکنے پے ہو کہ ماشاءاللہ بہت خوبصورت، کیاں کہ مین چوک نی وجہ تو نا اس کی کافی جیڑا نا لوک، اک جس کی آخنے نا شناخت رکھی لینے کہ جی کھاڈی آلا چوک آخنے، کوئی اسی فش چوک آخنا، حالانکہ اے جیڑا نا قائد اعظم چوک اس نا نام ہے، لیکن قائد اعظم چوک بہت گھٹ بندے آخنے، کیاں کہ اتھا کدرا مینشن وی نہیں کیتا انہاں کہ قائد اعظم چوک ہے۔ اے جناب پہنچی آئے آں اساں میرپور نا دل، چوک شہیداں۔ تکو ہاں کیسا ویو ہے اس طرح بارشاں چ۔ اور رش جیڑا نا اتھے اج تکی سکنے ہو، دیہاڑی تے اتھوں جناب گڈی گزارنا مشکل ہونا۔ پارکنگ وی کافی ہونی ہے۔ سامنے فرمان پلازہ اجے بند ہے۔ باہر جیڑا لیبر وغیرہ کوئی کھلتی ہے، تے باقی جناب نا اتھوں اساں ٹرن ہوساں تھتھال آلی روڈ آلی سائیڈ۔ تے او میں تساں نال گل کرنا ساں کہ جیڑا او پانی آلا معاملہ سی نا، او ویڈیو کافی زیادہ وائرل ہوئیاں۔ راتاں نا مکی وی بہوں کالاں آئیاں، میسج آئے، فیس بک اپر جیڑا سی او وی کافی جیڑا نا معاملات اس طرح نے چلنے رہے۔ تے اس نی جیڑی ہے نا ریزن کیا سی، او وی جناب نا انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ تے باقی اے ہے کہ تساں کی اج میں وزٹ کروایا ہوا میرپور سٹی نا بارش نے موسم وچ۔ کوئی پلانڈ نہیں سی اج نی ویڈیو، جسٹ جیڑا نا میں بچیاں کی ڈراپ کیتا تے موسم تکیا جیڑا ماشاءاللہ بہت خوبصورت سی، تے میں سوچیا کہ کیاں نا جیڑے دیسوں دور ہن، جیڑے پردیسی بیٹھے ہن، انہاں کی جیڑا نا تکائی چھوڑیے کہ میرپور شہر نے اندر جناب اج بارش وی ہوئی ہے، موسم وی ٹھنڈا ہوئی گیا ہے اور ویو کیا جاوے، او وی تساں کی میں تکایا ہوئے۔ اے ہن میں پہنچی آیا جناب فاضل چوک آلی سائیڈ پر۔ سامنے تساں تکنے پے ہو مسجد C2، مولوی محمد بشیر مصطفی صاحب جیڑے وصال پائی چکے نے، انہاں نی مسجد ہے۔ اور سامنے جناب تساں تکنے پے ہو، ہن ساڑا آئی گیا وا سکول۔ اے بھائی ہور لگنا وا، اک تاں رانگ سائیڈ جیڑا وا نا اوورٹیک کیتا تے نال ہارن وی اس طرح دئی کے گئے نے کہ بس نہ پچھو۔ اے کہ سارا غصہ اتھا لوک ہارنا پر ہی کڈنے۔ آ پائلٹ سکول نمبر 2۔ اک جیڑا قومی، جیڑا مفاد نا اک ہونا نا پروجیکٹ، اس نی بندے کی سپورٹ کرنی چاہینی اور کوئی ایجا کم نہیں کرنا چاہینا کہ جس نی وجہ تو اس پروجیکٹ پر کوئی اثر پوے۔ تے باقی ایہہ ریکویسٹ سی تساں نال، تے تساں زیادہ میرے تو زیادہ بہتر سمجھنے ہو انہاں سارے معاملاتاں کی۔ جی جناب، تساں آخنے ہوسو کہ اج جناب بارش ہی بارش ہے۔ بالکل جناب، اج جمعے نا ماشاءاللہ بہت خوبصورت جا دن ہے۔ اور بارش، جس طرح کہ صبح ولاگ سٹارٹ کیتا سی، پھر بچے ڈراپ کیتا، پھر میں تساں کی شہر نا وزٹ وی کروایا ہوا ہے۔ تے ہن جناب مکی پتہ لگا سی کہ جیڑا نا پلا نا کم او سٹارٹ ہے، بارشاں وچ وی جناب بندے کم کرن لگے نے، کیاں کہ انہاں کنکریٹ کرنی ہے اور جالے نا کم سٹارٹ ہے۔ تے میں بڑی کوشش کیتی کہ جاں میں بائیک کھڑاں، لیکن بارش جیڑی ہے نا او آنی ہے نہیں، تے میں جناب اج بڑی مشکل نال جناب جائی رہیا ہاں، گڈی کھڑن لگا پلا پر، کیاں کہ رستہ جیڑا نا بہت کچا ہوا ہے، چکڑو چکڑ ہی ہو جاسی۔ تساں کی اگے رستے نی صورتحال وی دسنے آں۔ تے میں ہن بہی گیا گڈی چ، تے جناب تساں کی رستے نا وی جیڑا تساں کی ویو کرواساں۔ تے مڑی کے ملاقات ہونی ہے تساں نال جناب بائی فیس انشاءاللہ پلا پر۔ تکو ہاں ذرا، صحیح گڈی جیڑی ہے نا سروس ہوئی رہی ہے، یہ تکنے پے ہو۔ ادھر تھوڑا گھٹ ہے۔ بس جناب تھوڑا جا رہی گیا۔ رٹھوا ہریام برج جیڑی ورکنگ سائٹ ہے بالکل اینڈ پر۔ رٹھوا ہریام برج نا کم تساں اس تو پہلے بھی ماڑے ولاگ وچ کتی دفعہ تکیا کہ آندھی ہوئی ہے، طوفان، بارش، انہاں جناب سٹے نہیں کیتا۔ اور ہن نالے اے جیڑا کم کرنے نا، جس طرح تساں لاسٹ ولاگ تکیا سی، دلدار صاحب نا انٹرویو تکیا سی، نیس پاک نی طرفوں جیڑے اتھا نے جیڑے لیڈ کری رہے نے، تے انہاں آخیا سی کہ اساں ٹارگٹ رکھی کے کم کرنے آں کہ اساں کی جیڑا نا اک ٹارگٹ رکھیا ہونا کہ اساں اے کم اتنے ٹائم وچ مکانا ہوئے، پھر او جس طرح وی ہوئے نا، انہاں او اتنے ٹائم وچ او کم مکانا ہونا ہوئے، اس نے پھر کوئی کمپرومائز جیڑا نا او نہیں کرنے، چاہے موسم جیا جا مرضی ہوئے۔ اے تکو۔ اے حالت ہوئی ہے جناب گڈی نی، ٹھیک ہے۔ ہن اس تو اگے نا جیڑا سفر ہے نا، اے پیدل ہے۔ جی جناب، فائنلی میں پہنچی آیا رٹھوا ہریام برج پر۔ اج نی اپڈیٹ ہے جیڑی جمعے آلے دن نی، 11 تاریخ ہے اج اپریل نی، اور تساں تکنے پے ہو کہ کم جیڑا ہے او کنٹینیو ہے۔ اتھوں ویو چیک کروانا تے واضح تساں تکی سکنے ہو سارا بیڈ۔ اس سامنے جیڑے تساں کی بندے کھلتے نظر اچھنے نا پے، اے ٹاپ جیڑا یہ بنی ہے نا لیئر، اے اس نے اپر کھلتے ہوئے۔ باقی جیڑا رستہ تساں کی میں کل دسیا سی، ساڈو کرنے سن کہ فکس، او جناب ادھروں کری چھوڑیا ہوا۔ ہن جیڑا نا پارلی سائیڈ وی سریے رکھے ہوئے ہن، اتھوں جیڑا نا سریے وغیرہ ادھر آر لئی سن۔ باقی انہاں بلور جیڑا نا او سٹارٹ کیتے آ وے اور بلور مارن لگے ہوئے ہن، کیونکہ بارش نا پانی جیڑا نا اس نے اندر لا گیا۔ تے جیڑا نا کچھ جگہ تو جیڑا نا شٹرنگ وغیرہ، جیڑا تار وغیرہ وی مارن لگے ہوئے ہن۔ تک بندے بیٹھے ہوئے ہن۔ اس سائیڈوں وی جیڑا نا ٹاپ لا جالا بنی چکیا ہوا ہے اور اے جیڑی ہے نا، اے پوری سائیڈ جیڑی ہے نا، اے ٹاپ بنی گئی اور ادھر آلا بینڈ وی بنی گیا۔ بس اے جیڑا اے آلا وچلا گیپ ہے نا، اے رہی گیا ہوا ہے۔ اور امید کرنے آں کہ اج نا دن وی جیڑا ہے نا، اتھے اگر کم ہوئی جائے اور کل جیڑا نا کسے ٹائم وی جیڑا او اس نے اندر کنکریٹ پینا جیڑا او سٹارٹ ہوئی جاسی۔ رٹھوا ہریام برج نی اج نی جیڑی تازہ ترین اپڈیٹ ہے نا، او جس طرح کہ تساں کل دسیا سی کہ جیڑا بیس آلا جیڑا نا جالا او کمپلیٹ ہوئی چکیا اور ٹاپ آلا جیڑا جالا نا او بننا سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ تے تکی سکنے اساں کہ اے جیڑی سائیڈ ہے اے وی مکمل ہوئی گئی ہے اور اس سائیڈ وی جیڑا نا ٹاپ سارا بنی گیا ہوا ہے ادھروں وی۔ تے اے جیڑا وچلا حصہ نا اے گیپ رہی گیا ہوا ہے اور کافی زیادہ چانس ہن کہ اج جیڑا نا اے تقریباً 70، 80% مکمل ہوئی جاسی۔ تے مڑی کے کل جیڑا نا انشاءاللہ اس نے اندر جیڑا نا کنکریٹ پینا سٹارٹ ہوئی جاسی۔ تے باقی جیڑا نا تکی سکنے تساں شٹرنگ وغیرہ ہر چیز مکمل ہے اتھے۔ تے لیبر جناب کم کرنی پئی ہے بارشاں نے باوجود وی۔ تے اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ کیا جا لگا تساں کی اج نا ولاگ، لازمی تساں کمنٹ کری کے بانا میں، کیا کہ اج نا ولاگ بہت زیادہ سپیشل سی۔ اس نے جیڑا نا پہلے تساں میرپور شہر نی جناب ویڈیو وی تکی ہے بارش وچ، اور کس طرح جناب میں ٹریول کری کے بارش وچ تساں کی اپڈیٹ دینے واسطے رٹھوا ہریام برج پر پہنچیا ہوا۔ اس سے نال اج نے ولاگ تو میکی اجازت دیو۔ تے لازمی اپنی رائے نا اظہار کرے۔ اگر اجے تک تساں ہمارے چینل پر نویں ہو، ہمارے چینل کی سبسکرائب نہیں کیتے آ، تاں پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے اس سے نال میکی اجازت، اپنا خیال رکھیے، دعاواں چ یاد رکھیے۔ اللہ سوہنے نے حوالے۔